کہیں پیر فقیر کوں سݙیندوں، ایندا علاج کریندے ہیں۔ اگر کوئی بیماری ہے، چندہ کر تے ایندی دوائی کریندوں، بادشاہ چنڳا ہے۔ آکھو سعید بن عامر آہدے آقا، میکوں کوئی جنات دی تکلیف کائنی، کوئی پیر فقیر دی لوڑ ہے۔ جاڳدے ٻیٹھے وے یا کائنا؟ سبحان اللہ۔ اچھا، اساں سنی بریلوی وت پیریں فقیریں والے لوگ ہیں، ایویں بھلا اساں تاں ݙیہدوں، توݨے جو ݙاڑھی تے پٹا اس طرح پھرائی ودے، آہدوں میں سید ہے کیا؟ اساں ݙیہدے ہیں منہ والے دے منہ۔ لیکن واللہ میں منبر مصطفیٰ تے ٻیٹھا، سید وی سوچے جو میݙا خاندان کتنا وݙا ہے، میݙا نانا امام الانبیاء ہے، میݙا نانا مصداق معراج ہے، میݙا نانا کیݙے شانے والا ہے۔ ذرا میں وی ݙیکھاں اپݨے نانے دی سنت زمین تے پیا رلیندا۔ جتھ سنت ڳئی پئی ہے میݙے نانے دی، اتے کتے کھڑے متردن۔ سید وی سوچے یا نہ سوچے؟ سوچے۔ تساں میݙے نال ہیوے یا کائنا؟ اللہ ایہو جیہے سید ݙیوے، جیندے سر تے دستار ہووے، جیندا چہرہ نبی نال رلدا ہووے، سنت ݙاڑھی سجی کھڑی ہووے۔ خدا دی قسم ہے، ایہو جیہا سید دعا دے ہتھ چا اٹھاوے، خدا تقدیراں بدال ݙیندے۔ میݙی وت سندھ پیری مریدی ہے، میں ہک مرید دے گھر ونڄ ٻیٹھا۔ او شودا رووݨ پئے ڳئے۔ میں آکھیا، کیا آئی ہو شاہ صاحب؟ 8 ݙیہاڑے پہلے ہک پیر میݙے